سنگتاں باز تفصیل ءَ پر مغزیں گپ جتاں۔ مئے نوکیں قیادت ءَ مارا اے حوصلہ دا کہ آہانی توکا اے صلاحیت است، اے جرات است۔ باندا اگاں ما چار کماش ادا مباں، گڑا آ بلوچ قومی تحریک ءِ اے مستریں پارٹی ءَ را دیما براں۔ منی واجہاں، ما شما باید انت اے گپانو سرپد بہ بندے کہ یک ڈیزائنی ءِ سرا، یک منصوبہ ءِ سرا، یک سازشی ءِ تحتا بلوچ پشتون قوم پرستان ءَ چہ پارلیمنٹ ءَ کشگ ءِ کوشش بوتا۔ و آ چاہے اختر مینگل صاحب بہ بی، محمود خان اچکزئی صاحب بہ بی یا نیشنل پارٹی بہ بی۔ باز برا مردم سوچیت کہ پاکستان اسٹیبلشمنٹ کہ آئی ءِ کار اے ملک ءِ رکینگ ءَ، آ ہما کارا کن کہ اے ملک دیم پہ زوال ءَ بروت۔ اے الیکشن کہ باں سنگت خواری کننت، لوگ لوگا روان، مرچی نوجواناں و بل اختر اکرم صاحب و جان محمدی پیمیں مردم ہم جذباتی انت۔ آہانا توریت کہ آہاں خواری کتا، پہ وتا نہ کتا۔ خواری اے کتا کہ باندا اگر نیشنل پارٹی کیت، ادا یونیورسٹی جوڑ کنت، ادا مہلوک ءَ را صحت ءِ سہولت دنت، ادا جنی آدمانی حقاں دیاں، ادا کسے کلچر ءَ را دیما با۔ بلے مرچی کہ اے جاورانی توکا بلوچستان گوزگا انت، اے مردمانی اسٹریٹجی، اسٹیبلشمنٹ ءِ طریقہ کار آ صرف یکے، پاکستان ءِ بچائینگ نہیں، آ ہمیش انت۔ باز برانا سنگت گوشاں کہ واجہ تو کہ ووٹ نیلے گڑا ووٹ مکن، ووٹ آہانی لاپے، ووٹ نبی گڑا اشانا زر کجا چی رسی؟ تو ہر مردمے یکے کہ مئے کرا واجہ منی واسطہ کسے کوٹا مروے، معلوم بی کہ واجہ چیا کوٹا مروے، مئے حق ہے۔ گوشی واجہ منی داتگیں زرو رواں۔ شما کہ کوٹا روے، نو ہر یکیا 40 40، 50 50 کروڑ۔ او آئی، آ واجہ، واجہ ملک شاہ خدابزن چچو داتا۔ وزیر اعلی ءِ واسطہ 2 ارب ءِ کتوا بوتا۔ او ای سیٹ ءِ واسطہ ہم ہمینچو کہ داتا یا کمے داتا۔ تو اے ووٹا چمیشا کنن، اے حکومت جوڑ کنن چمیشا، اے مردمانا کہ کاراں چمیشا کہ واجہ شما بورے مارا بدیے گو۔ اے اجاگا بلوچستان ءِ وزیر اعلی شپ قدوسی پہ 4 5 اربا بہا بوتا۔ اے حدا تک بلوچستان ءَ را سر کتگے، انگت ءَ چہ بلوچ زہرے۔ کجا ملک، کجا صوبہ ایں کہ اے پیم بوگا ایں؟ تئی ایم پی اے شپ کسے پہ زر، تئی سینیٹ پہ زر، تئی وزیری پہ زر، تئی وزیر اعلی پہ زر۔ نو زر کئی کرا ایں؟ زر و ہمائی کرا ایں کہ ہا ہیروئن بہا کن، ٹوکن بہا کن۔ ای کہ نیشنل پارٹی ءِ کارکناں ما ای پوریں کمپین چلائیں تا، خدا زان مئے خرچ سنگتاں وت کشتا، وت مارا پیسہ داتا، چمے لوگاں ٹکے نشتا۔ مرچی مپت کل نظیم پہ چار پیسہ خاطرا ملک ءَ را رسوا کتا۔ پاکستان ءَ ہچ جاگہ چینے کہ احتجاج بوگ نے، پاکستان ءَ بل۔ انٹرنیشنل میڈیا، امریکہ ءِ پارلیمنٹیرینز، برطانیہ ءِ پارلیمنٹیرینز، جرمن پارلیمنٹیرین، کینیڈین پارلیمنٹیرین اے گوشاں کہ پاکستان ءِ جمہوریت ءَ را چہ درساں زیادہ اسٹیبلشمنٹ ءَ خطرہ ایں۔ اسٹیبلشمنٹ ءِ کار ملک ءِ رکینگ ایں، ملک ءِ برباد کنگ نہ ایں نا۔ تو کہ عوام ءَ را حق نہ دیئے، گڑا چی بکن؟ ما ہر فورم ءَ واجہانا گوشتاں، چونکہ جانا گوشت کہ واجہ مکن اے کارا۔ گوشی واجہ بس ما توبہ کتا، 2018 کتا، نوں ما نکناں۔ بلے اے ہما چوٹیں لٹکے کہ پہ سیدھا نہ بیتے۔ ہرچی کنے کار حقیقت پدا وہاں پہ مکاں۔ من افسوس بیت چرے واجہاں کہ تو بلوچ ءَ را چہ پیغام دیئے کہ بلوچ ءِ ووٹا تو نہ منئے، وسائلانی تو نہ منئے، حقے تو نہ دیئے، بلوچ چون بکن؟ منی واجہاں، مرچی ایشاں ہرچی کہ کتا، اے وفاق ءَ را کمزور کنگے خاطرا کتا۔ ما کمزور نہ باں، ما ہما قائدینانی پیروکاراں کہ 20 20 سالا آ جیل بوتگاں، بلے آ نگی مرتگ انت۔ ما اے پدائی پیروکاراں کہ آئی ءَ وتی مرگ منتا، وتی راجی جہد یلہ نہ داتا۔ ما مولا بخش و یاسینی پیروکاراں۔ منی واجہاں، ما میر غوث بخش بزنجو ءِ پیروکاراں۔ مارا اے ترسینا، ما دز نیاں، ما قاتل نیاں کہ شما مارا ٹیلیفون کنے و ترسینے۔ تو ہرچی کنے بکن۔ بلوچ گوشاں، اے گزو، اے میدان، اکسا چہ ما برے ببر، اکسا را جنے بجن۔ ترا معلوم بیت کہ گڑا تو چی ئے۔ ما پدا الیکشن کمیشن ءَ چہ اے اپیل ءَ کئی کہ اے دروگیں ووٹاں بکشیت او میر املی اعلان ءَ بکنت، لالا رشیدی اعلان ءَ بکنت، او واجہ جان محمدی اعلان ءَ بکنت۔ منی اعلان کن نہ کنت، بلے آ مرد وتی ہوش شتا، آ نظام چہ کجا کٹتا، ضرور اعلان بی، پیتی کہ پچو با، ایشان اشکے کاغذ گونی، اودا اشمان نی، شن سرے ہوش شتا، شن کاغذاں بہ پٹیں گے، یکی را مہری پر بو پشتا۔ ایشانا یک کاغدی حساب گرگ بیتے۔ سنگتاں، زی مئے پارٹی چارینا فیصلہ کتا، نیشنل پارٹی، بی این پی، پختونخوا ملی عوامی پارٹی، ہزارہ ڈیموکریٹک پارٹی، کہ ما یک سینٹرلائز بلوچستان بیس یک تحریک چلائینا۔ و آ تحریک تما وقت چلیت کہ ٹپا مارانا ڈی نوٹیفائی نہ کننت، ایشانا تاکہ نہ کشنت۔ یار ظلم نہیں۔ اختر مینگل کلات مستونگ سورابا تزی 27,000 ووٹا کٹگا بوتا۔ حیدری صاحب ءِ 18,000 ووٹ بوتگن، دوشی نوٹیفکیشن کشتا کہ حیدری صاحب ءَ 32,000 ووٹا کٹتا۔ اے واجہ حال ہے۔ سعید چوشی لچی۔